كوحنا ودميس ميديا برودكشن ملك استود جوكتو سيادو هشو وراركي ودن بيي اي دوني دي سومالي دا سبسكرايب غري او فرو قمبليل كا إنا لله وإنا إليه راجعون اللهم حريستو وحا آسغر لوغو سميه حبالاه ليا اي بريغا عاسمة دارغي ساتريو كوحيغان كي عيدما دا سلوبتا سومالي لان مرحوم سريقو تا عبد الرحمن ليبان احمد فوحلي او حاليه قريو دي مغاد هرغيسا اللهم حريستي آسكا مرحوم سريقو تا عبد الرحمن ليبان احمد فوحلي تريقو حيين كي عيدا مدى اسلوب تا سومالي لان وعاسكي زكا غيب غلي مدى حنوكو حيين كي غرق اي سومالي لان احمد يوسف ياسين تلياشا اي تليقو حيين ندى سراكيشا سراكيلكو حيين ندى اي الدبلي دي عيدا مدى كالدوان اي دلك سومالي لان وسيرو xilibaano masuuliyiinta xisbiyada qaranka Soomaaliland salaadiin xugaal ganacsato iyo qaybaha kala duwan ee bulshada Soomaaliland dhammaan madaxdi masuuliyiinti saraakiishii iyo dadkii ay soo wada shaqeeyeen alaanu xariistay marxuum sareeyo guuto Cabdiraxmaan Liiban Axmed Fuuxle taliye ku xigeenkii ciidamada asluubta Soomaaliland waxay ku tilmaameen shakhsi hawlkar ah daacad ah oo dulqaad leh oo qaranka Soomaaliland ka baxay waxaana Xuseen uu ahaa marxuumku mid muddo badan ka soo shaqeynayay dhismaha ciidamada kala duwan ee qaranka Soomaaliland isla markaana ahaa sarkaal waayo arag oo muddo badan ku soo guday jiray xirfada ciidamada kala duwan ee qalabka sida alaabo xariistay taliye ku xigeenkii ciidamada asluubta ee Soomaaliland sareeyo guuto marxuum Cabdiraxmaan Liiban Axmed Fuuxle waxay Allah uga bariyeen inuu xariisii janno uu ka waraabiyo eerkii qoyskii iyo qaraabadii iyo ciidamada uu ka baxayna samir iyo iimaan saadiq uu ka siiyo alaabo xariistay marxuum sareeyo guuto Cabdiraxmaan Liiban Axmed Fuuxle wuxuu muddo dheer ahaa taliye ku xigeenkii ciidamada booliska ee Soomaaliland isagoo oo muddooyinkii u dambeeyay ahaa taliye ku xigeenka ciidamada asluubta ee Soomaaliland هيبد إيو تاريخ إيو هالجنمو قرنك قيبوين كل هابوها ما أنت تعسدي سبين تشوجنا وحنك تعسيننا لما نعيد ماذا قرنك أهل كيسي إيو لما سومالي لان أيام كتعسيننا نوين وين جب حي ويان إلهي وحنو جبرينا قبرك إنا إلهي كنا بتجليه wuxuu lahaa calaamadaha jannada lagu gala ayuu lahaa waxa la yiri waxa lagu gala jannada waxa ugu badan dabeecadda wanaagsan dabeecad wanaagsan buu lahaa inna lillahi wa inna ilayhi raji'un kullu nafs taqatu al-maut halkan waxaan taxsuud uga dirayaa Cabdiraxmaan Liiban Axmed dhammaan ciidan weynaha ehelada haasaskii iyo intii taqaanay ummada feer Soomaaliland uga soo jeeday dhammaantoodba عبد الرحمن وحان تاريخ كل عيد مرة توكوسو مرينا هالك اللي جبسو كوبي كرو عبد الرحمن شريف حسوس كي يدم بيسي صد حدي كلام نمو وان كوي قلين لي هوتيل جولدن عبد الرحمن سؤال بن وديو حان كوي عبد الرحمن وعبادي بكاسو في بعض محل دارسة ما انتو جوه سيا عبد الرحمن وحيو انا سينا ده هوشي نبض نيد بليس كان كسور حبح عبد الرحمن كلي intii taqaanay ama la dhaqantay tabeecad cid ku gaaraysaa ma jirin gacan cid ku gaaraysaa ma jirin waxaan u ahaa nin dadka masaakiinta u naxa sadaqadana bixiya waxaan maanta naga baxay nin aad iyo aad u qiimo badan oo qaran waxaan Ilaahay subxaanahu wa ta'ala weydiisanaynaa inuu u dambi dhaafo ka waraabiyo naxariista janno ehelkiisa iyo qarankan ka siiyo samir iyo iimaan ruumka jananka ilaahay naxariis jan ha siiyo nin ilaahay buu ahaa nin wanaagsan buu ahaa waxa ka garanaysaa ummadda reer Soomaaliland asagoo mootal qafal ku dhacay oo cudurkiisa aad loo ogeyn oo horo u xanuunsan sidaan maanta ciid uga maqnayn iyadoo cudur jiraan oo dad ka baqayaan weliba ziyaarooyinka iyo xawaaraha ka baqayaan sida loo yimi ka arkaysaa inuu adoon wanaagsan ahaa waxaa halkan ka tacsiidaynaa allah ha u naxariisto كنا فردوسنا إلى هاي كورابيو مرحون عبد الرحمن ليبان أحمد وحن تحسي قرن وقدر يا قرن كسومالان يو إهل كي يفهم لجي عائلته لا يسمر يا إيمان دمانتنا الله إنك سيو تحسي دو حمد رأي هل كي سي هل كي سي دمان عبد الرحمن ليبان أحمد وهاني آيات ونحرش بضان aad ma u fiicna dadkana waa u qalbi fiicnaan waxa waxaan ka tacsiinayaa waxa ka tacsiinayaa ahlkiisa iyo dhamaan ciidamada booliska kuwan asluubta dhamaantoodba kuwii qaranka hore
صدق حبنا وصبر أنا في ليه مركات إلى هاي سجع عرفت هذا الشيء سوي لها يبلغ كل مية ده اللي جاب حين الجواشبة دارت آخره وحاضر اللي جت هي لكن بدل لا قدر سياح وح مهمة قفل بينه هلك عمره إنا لله وإنا إليه راجعون عبد الرحمن أويمك مرحومة إن حالنا أما شلي هذا أنا جنرالها وحن إلهي وقبر يا أمريكا كوباد إنه إلهي نحريستي جنة كورابيو وحا كلون رنتي كتعسيدين يا إهل كيسي ماركتي عرور تيسي دومر كيسي دادكي كلا إهل كوها وحن كتعسيدين يا عيدا مدى كلا دوان عبد الرحمن ونين عيدا مدى دان صومري وماركتي مدح دواوين عيدا مدى كميدا وها نوحوها ماركتي ديغسية نوحوها ليبيار نوكو هدو سركالي هاي هاوشو سوى اسكا بضانتي لكن نك إساقوحوها نين آن عيدنا الدنقين بوها نوحوها اللهم صل على محمد شقوينك عيدنا كوانا اكسن بوها نوحوها رونتي عبادة ده سلادة تكوذو كوانا اكسن بوها وحان كو عيلنا ينو ديغسي اها ومشاهر كيس اللي ودعوني تشري ايان كو عيلنا ياه هلا هون حريستي عبد الرحمن ما انتو حين لوغا باهن يهي دعو إلهي وحين لكبرينا إنو سمري إيماني نغسيو إلهي إنو سؤاشا وفضدهيو قبرك إلهي وحين لكبرينا إنو لمانتنا سمري إهلدي قناودي أصحابتي أمد سومالي لان إذا ماذا قلن كأكل الدوان قارحان عيدن كأسلوب تيمك هو أها إن لمانتو إلهي سمري إيماني نغسيو نفكستا غيري بيدا دمينيس إلهي ومبهر أيو تنباقي خون نغن أيا إنكو نوين تغينا عبد الرحمن ليبان أحمد وعن قطع السيادين يا قودهان قرنك سومالا قرنك وحن قطع السيادين يا إذا ماذا قرنك عبد الرحمن إهل بانوهين ونوض الشقيني وفنك سنبوها وعن لا يسمر إيمان لا يكوت كون نورو waxaan qor uga tacsiiray halka Cabdiraxmaan Liibaan Axmed oo ay nu joogno tacsiidiisi dhamaan ciidamada qaranka Jamhuuriyadda Soomaaliland iyo dawladda waxaan uga tacsiinayaa marxuumka geeriyooday oo ahaa nin fiican oo qiimo badan oo dulqaad leh dadnimo leh deeqsi ah salaatu saxa ilaahay waxaan uga barayaa inuu jannada firdowsa ka waraabiyo ilaahay sabriyay ma naga siiyo inna lillahi wa inna ilayhi raji'un ilaahay ehelki يا أصحابتي يا جمهورية سومالي لانبا إلهي سمرية إيمان حقسيو الدو وناكسن بوها وقلبي فرن ونيت فرحاد لي ميل كستو مسؤولي دو وچوغوا قفلوغوها اللي يابوها والله اسكو تريو وحويا إلهي سمرية إيمان حقسيو إلهي قول كتابت كان الله كو حنونيو إنا لله وإنا راجعون عبد الرحمن ليبان أحمد إلهي نحرسي كأنه كورابيو ضمان إيه الكيسي هي قرن كسومال لأن ودم تعسيد ودم كسينا إلهي سمرية ما نكسيو أدو ونكسن بوها إلهي نحرستي أو نحرستو كأن ذي فردوس الله جيو الله هو نحرست عبد الرحمن ليبان أحمد إن إلهي نحرستي كأنها سيو إن تأوه الرئيسين إلهي كبرينا نقد عيننا وحوي إنه إلهي أفضي ذيو سؤاش إنه إلهي أفضي تشندي فردوسنا إلهي كورابيو نون ونأكسن بوها إلهي هون نحرستو عبد الرحمن ليمان أحمد إلهي هون نحرستو عيدا كيسي وكبحينا إلهي سمري إيمان هكسيو أولادي سينا سمري إيمان إلهي هسيو إلهي تشندت فردوسها هكيو أدون ونأكسن بوها إلهي هون نحرستو نحل كان تعسي وحنو قدر يا دمان reer libaanyare iyo ehelkii oo dhamaan uga diray halkan taasi aniga gaar ahaan wuxuu ahaa talayahayga ana waxaan u ahaa operationka isna talayahaygii buu ahaa hawlo badan baan soo wada qabanay ilaahay wuxuu naga barayaa in ilaahay su'aashana u fudaydiyo maanta duco inooga baahan yahay ilaahay su'aashana u fudaydiyo samri iimaana dhamaan samaleena ka siiyo inna lillahi wa inna ilayhi raji'un kull nafsin da'iqatul maut qof waliba waa dhimanaya umadayn maayo أنت على كن شوكته، التاريخ دي سايقة بعد سوايو، سكان ران كوا ذا بحناي، كل يد بان ورا جلاي، حدك تكوبات بان ورا قارناي، تج إلى أشان أنا إسكمر أمان قارنين، كوبي الله وثنات بان وكسو ورا شقيني ني، دو سمر ربي قال كعيو،
وحنا هين أساس كعيران كقرن كانوا هلا كوضع بلوني وحنا سكون من هنا ولا نقرنا تلياش عيران كاسون أنا عن تليان قدي سنا بندولا يجي نقضى إن الله وإن الرجعون أركان عقود تعسير إن شنك وين أو نقب حي صانا مرة عيد مضرن وعن لا هي سمري من دمانتين إن شاء الله وعن أبا وعين كوفي عن وأوريا ولغيرتو أنا إبليس كان هذا قبرتي ولغور أبا وعن لا هي دمانتين من قضى بحي سمال نورن إن الله وإن الرجعون وعن تعسير عليه ودري يا دمان قرن كشمرود السمال لان قارهان عيد كأسلوبته يا دمان عيد ماذا قلب كسيدا جريدة نحن تلا كنت مستر يجو تلي عبد الرحمن فعله ورنتي علي سي كذي سوى نو يستعجي وحرنتي جريد ثابتي شعب كسمال عندن إلى يوم حنا قبر يا نمر كام علم خير قبود انت إنه إلى هاي كان دي فردوسك ورابيو إلى يوم نحريستو إن عبد الرحمن جنرال عبد الرحمن اللي بان يري عبد الرحمن فوحله او اما كاس كيس اينو جوغنو او حاليتو ان موت القفله كو غيريودي الهي وحن لو كبرينا عبد الرحمن اللي بان انو جنرال فردوسكيو الهي تنبغي صادف وحن لهنا هي وخي وناغسناي او قرانك سو غشدي الهي ها اوو درو ميسانك حسناتكا امين يا رب الهي قبرك هاو نورو مالما خير لهو وناغسن بو دنسي وحن الهي او رجينينا انو نخريسي سبلاارن inu muxuu aha een ka waraabiyo Cabdiraxmaan ninkan sidaa la sheegay ninkan lagu tifayo aha nigu wuxuu aha calaamadii muslimnimada oo naxariis badna qofka jilicsan iyo qofku arko wax kasta oo soo wajahana Cabdiraxmaan muddadii wada shaqeynayna xaq wanaagsan buu iska taagteen xaqa nabadgelyada iyo xaqa ciidanka iyo dhinac walba ka aha horboodka mid kamida maalinba tiir baa baxaya tiir adag baa maanta hoyday عبد الرحمن ليبان أحمد إذا هينا حريستي إن شاء الله كورا بيه فاسر كال دسان أقوانهانا دسان شخصيهاتنا دسان وصدح ذا عيدان وصومري صدح ذا بلغيت عليها ومقع كل أبوها أصحاب بطن بقولها صدح ذا عيدان بطن ما دام وصومري طليقي دي اللي بقى بين دولة وصومري تي حق هيد باتمد وعن قلت عسينية دمان عيدان ماذا قلب كسي دوردن أو صومري بدمان با waxaan uga tacsiiyay ehelkiisa iyo qaaribtiisa waxaan uga tacsiiyay umada Soomaaliland adoon safariyo socdaan galin magaalada suugna tagin markaad sarif doonaysaan si fudud waxaad uga heshaan sariflaha Cabdi Nasir sicirka ugu wacan saadiyo ee dahab Soomaaliland iyo dollar si kana gudahood idin sahlaya sariflaha Cabdi Nasir ka sarif lacagta adiga oo raacaya tilmaamahan hadda dollar sarifaysa taabo xidig 377 xidig 3 ever 5 ever ever 5 xidig xadiga lacagta afar gees kadibna okaydasi waxa ku soo baxaya lacagta Somaliland shilling ee aad sarifatay sidoo kale haddii aad Somaliland shilling sarifanayso taabo xidig 277 xidig 3 ever 5 ever ever 5 xidig xadiga lacagta afar gees kadibna si okay hadaba ku xirno sariflaha Cabdi Nasir Ibrahim Warsame oo kala xiriir telefoonada shaashada kaga muuqda ama bakla ah telesom ever 6 3 4 4 6 8 ever ever 7 ama santal oo ah ever 6 5 9 hal ever 9 4 5 5 markasta iyo meel kasta ba ku xirnaada sariflaha Cabdi Nasir